Practical Arabic 3. How are you? Page 47. How are you, boy? كيف حالك؟ كيف حالك? كيف حالك؟ كيف حالك? I am fine, thanks God. أنا بخير، الحمد لله. أنا بخير, الحمد لله. أنا بخير، الحمد لله. And you, boy? وأنت، كيف حالك؟ وأنت, كيف حالك? وأنت، كيف حالك؟ I am not good. I am not fine. لست بخير. لست بخير. لست بخير. And you, girl? وأنت، كيف حالك؟ وأنت, كيف حالك? وأنت، كيف حالك؟ وأنت, كيف حالك? So. نص نص. نص نص. نص نص. I am happy. أنا سعيد. أنا سعيد. أنا سعيد. I am sad. أنا حزين. أنا حزين. أنا حزين. I am ill. أنا مريض. أنا مريض. أنا مريض. I am tired. أنا تعبان. أنا تعبان. أنا تعبان. أنا تعبان.